سلام كمي تمسيو زغبركم من زغبركن انت عزبتنا ساعة شعات مشت اخيلو كاب استوديو اري تي في نلو مقدام حموش تحدار استدالو زيناتات حزنا لكم قريبنا لنا نمكتتالكم برز عدم افرم قدي فلمقا كندنت بتاتهم عمتاو فستيوال ارترو النبرت رياض سعود عرب بالعلم معرق تقايدهم اب زوبا سمينا وقح بحري اب تكبار وفري كتابة منشرو كساد محسن تزتيوم اب نوز زوباتات ماي عينن بريخن قرهو سدراسوات بوفرا تعزيدوم أمريكا واقع 400 مليون دولار توسخ أسوار ناب يوكرين كتلأخ مخوانا والسينا بريزيدنت ديمقراطية ريبابليك كونغو قجلتات وفيات عطقات من اسيات كمسرتا تصويعهم تشاينا أبلات بايتو هاجرات أوروبا حبرتنا بدسيت تايوان نزفتسمو عدت كونينا عمتاوي فستيوال إيرتروان نبرت ريادن كبابيان سعود عرب 3-4 حدار بلعل دمكت تقايدو ازي بركز زبولو زيغتا زي تساتفو عمتاوي هاجراو متققاب سمينار بزعبا هلو كنتات هاجر زباوي معبالتاتن بهلاو مدبات سبورتاو نطفتات مدبات قلعن كالئ تحستوتاتن زتقالي نيروم حلافي ودباو قديا تقرف آتو يوسف سايقن تساتفت بزكايدو سمينار أبز حلف 8 عمتات أنصار قزاتن زرعاتو من استقايده حيال مخته بب مدرخو دحري مزرزر حزب إرترا بحيال حدنتون نايقال سمنفسون نغلو بب زمصو مكيتون سعيرون أبز درجازي كم زبصح بمقلاص ازي ناب عوز زبصح قبرتات مليسو قلعن ناب ناشتو ولرتات كم حلالفن مدرخاوي تلقو خمزقو نبريهم أتو يوسف أسعيبو زوانا سلام رقاتن نغصوفنو منقست إرترا مس هاجرات نايتو زوبان مشارختا أكلاتن توهايدو خسرح مصنحن بزل عليه كمز قلصلون بمرقاص أوز أزنوب زيغاتات بب ودابتاتهم نزعلا مازن مسمار نقوح تساتفوم كعزو أزهاقيروم أموداتا بستغايدة وددر قطمات كعسو أغرين استعاوتت غانتان نبولصات تساوتن شلمات تعديلوم عمتاوي فستيوال إيرتروان نبرت جدان كبابيان سعود عرب زمت صمون ككاد مقانو كابتبوتا زبصحنا حبريتا أفليتوم اب زوبا سمينا وقح بحري اب تكبار وفر خطابة منشرو خساد مهز انزتي ناي سراح مشاركتي زي تساتف وركب تقايدو وكيل ارينا دمسات صقاين زدالو صبصاب شام تولده كقربويم اب زوبا سمينا وقح بحري تكبار مدبات وفري كتابة منشرو خساد مهز انمعوات زعلمه اب نوز زوباتات شعب جندع باصع دهلاك فرون قل علن زنطفو حالفتي تكالات عنا ناي سرح مشارخ دنز تصاتفو زته بغلتن 3 حدار اب كتما باصع تقايدوم حالا في جنفر مينستر عنا دكتور هينوك تكي ابزهابو مغلصي منغستي عنا زيغاتاتن محلاو اب مسفحن مملأن تكالات عنا موياويانن بعينتن بزحن تراي كي تحصره سنكلنان موتن زسعب حمامات بخطابه مقطع عبي قلحت هايبو كنتف مسنحو تقيسو وفري كتابة منشرو كساد مهتسن نايز مقصل تخم زغنا حابيروم بمسارتي وصي زلو مدب دما كاب 21 كساب 25 حدار ابز كايد وفري بدرجه زوبا كاب 9 كساب 14 عامت الزعدمان لعلي 39 شح اوالد نمختاب وكل مدلوات تغير خمزلو انا تصيروم اب مينستر طعنا حلافي هاغراو مدب كتابة اتو تيدروس يحدقو بوغنو زوا سيمنا وقيح بحري مسفحاتو ቅርጽ መሬቱን ሰበኽ ሳግማው መነባብሮ ህዝብን ከጋጠም ዝኽእል ብድሆታት ንምስጋር ዝተቀስመ ውህሉል ተሞክሮታት ምስ ኩሎም አካላት መንግስቲ ተዋሃይድካ እንተ ተሰሪሕሉ ከም ዝዕወት ጽኑዕ እምነቱ ገሊጹም ተሳተፍቲ ኣብቲ ብ5 ንኡስ ዘዋታት ዝቐረበ ውጥን ስራሕ ድሕር ዘካይድ ወዘተ ጉዳይ ኣብ አብያተ ትምህርቲ ዘይርከባ ደቂ አንስትዮ ከምኡን ራሕቅን ናይ መጓዓዝያ ጸገማትን ልዑል ቆላሕታ ክወሃቦ ተላብዮም ኣብ መወዳእታ ማሕዳሪ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ኣስመረት ኣብርሃ ንኣገዳስነት ናይቲ ወፍሪ ብምጥቃስ
ውህሉል ተመክሮን ጸጋታትን ህዝብን ኣዋሃይድካ ክስራሕ ብምዝኻር ዞባ ነቲ ወፍሪ ንምዕዋት ኣድላይ ደገፍ ከም ዝገብር ኣረጋጊጻ ኣቐዲሙ ኣብ ሰሜናዊ ክፋል ናይቲ ዞባ ኣብ ዝርከባ ንኡስ ዞባታት ናቕፋ ኣፍዓበት ቁረራን ኣዶብሓን ተመሳሳሊ ዘተምክያዱ ዝዝከር እዩ ኣብ ዞባታት ደቡብን ማእከልን ተማሃሮን ሰራሕተኛታትን ብጥርኑፍ ብዘካየድዎ ወፈራታት ግርሁ ስድራ ስዋኣትን ኣብ ምክልኻል ሃገር ዘለውን ዓጺዶም ንጸብጸባት ወከልቲ ኤሪና መሐመድ ዑስማንን ናዝሬት በይንን ኣዲብ ዓብዱ ከቕርቦ እዩ ኣብ ዞባ ደቡብ ንኡስ ዞባ ማይ ዓይንን ዞባ ማእከል ንኡስ ዞባ በሪኽን ግርሁ ስድራ ስዋኣትን ኣብ ምክልኻል ሃገር ዘለዎም ብወፍራታት ተማሃሮን ሰራሕተኛታትን ተዓጺዶም ኣብ ዞባ ማይ ዓይኒ 16,000 ተማሃሮን ሰራሕተኛታትን ካብ 28 ክሳብ 30 ጥቅምቲ ኣብ 14 ምሕደራት ከባቢ ዘሰላሰሉ ወፈራ ናይ 634 ስድራ ቤታት ኣካል ከም ዝዓጸዱ ወኪል ኤሪና ሓቢሩ ግራውቶም ዝተዓጽደሎም ወገናት ኣብ ዝሃቦ ሪኢቶ ሳላት ዝተኻየደ ማእቶት ዘራእቶም ብኣጋ ክእከብ ብምክዑ ከም ዘሕጎሶም ብምጥቃስ በብግዚኡ ብመንግስቲ ኮነ ብህዝቢ ዝግበረሎም ደገፍ መርኣያ ስልጡን ባህሊ ሕብረተሰብ ኤርትራ ምዃኑ ገሊጾም ብተመሳሳሊ ተማሃሮ መምህራንን ሰራሕተኛታትን ኮሌጅ ሕክምናን ስነ ፍልጠት ጥዕናን ኦሮታ ኣብ ንኡስ ዞባ በሪኽ ምሕደራት ከባቢ ወክድባን ጻዕዳ ክርስቲያንን ግርሁ ጽጉማት ወገናት ዓጺዶም ኣብቲ ብ4-5 ሕዳር ዝተኻየደ ወፈራ 971 ተማሃሮን 260 መምህራንን ሰራሕተኛታትን ብድምር ልዕሊ 1230 ዓቕሚ ሰብ ከም ተሳተፈ ዝሓበረ ዲን ናይቲ ኮሌጅ ፕሮፌሰር የማነስ እዮም ኣድማዕ ስራሕ ከም ተዓመ ገሊጹ ፕሮፌሰር የማነስ ዒቡ ቶም ተማሃሮ ብጥርኑፍ ንዘካየድዎ ስራሕ ብምምጓስ ኩሎም ኣካላት ተመሳሳሊ ተበጉሰታት ብምውሳድ ኣብ ዝሓሓሊፉ ጽያቕ ማዕጺድ ዝረኣየሉ ዘሎ ወቕቲ ንስድራ ስዋኣትን ኣብ ምክልኻል ሃገር ዘለውን ክሕግዙ ጸዊዑ ኣብቲ ኮሌጅ ሓላፊት ክፍሊ ነርስ ዶክተር ግደይ ገብረሃንስ ብግዳ ካብ ክብርታት ህዝቢ ኤርትራ ዝኾነ ምትሕጋዝ ብመንስያት ተወሪሱ ክሳዓብ ምርኣይ ዘሕብን ምዃኑ ብምጥቃስ እንተወፋይነት ተሳተፍቲ ኣመስጊና ተማሃሮ ኣብ ዝሃቦ ሪኢቶ ኮሌጅ ኣብ ምውዳብ ተወፍራን ዘረኣዩ ዕቱብነት ብምጥቃስ ኣብ መጻብ ዝለዓለ ውዳድባ ከም ዝቕጽልዎ ኣረጋጊጾም ጨንፈር ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ብሃገር እስራኤል ብ29 ጥቅምቲ ጉባኤ ካይዱ ኣብቲ ጉባኤ ዝተሳተፋ ወከልቲ ኣባላት ውዳቤአን ብምሕያል በደ ማሕበር ዝውጠን መደባት ንምትግባር ዘለዎን ድልውነት ብምርጋጽ ንዝመጽእ 2 ዓመታት ንጥፈታተን እትመርሕ ኣካያዲት ኣካል መሪፀን ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ብሃገር እስራኤል ኣቶ ሰሎሞን ክንፈ ኣብቲ ጋጣም ተረኺቡ ኣብ ዘስምዖ ቃል ኣብ ዘካይዶ ንጥፈታት ዘድሊ ምትሕብባር ከም ዝግበረለን ኣረጋጊጹ ኣብ ከተማ ኣስመራ ትርከብ ቤት ትምህርቲ ኣድያ ኣብ ሃገራዊ መርመራ ሻምናይ ክፍሊ ናይ ዓመተ ትምህርቲ 2021-22 ብሉጽ ውጽኢት ንዘመዝገቡ 22 ደቂ ኣንስትዮ ዝርከብዎም 35 ተምሃሮ ሎሚ 5 ሕዳር ሸሊማ ኣብቲ ስነ ስርዓት ርእሰ መምህር ናይታ ቤት ትምህርቲ መምህር ኣማኑኤል ገብረ ሚካኤል ኣብ ዘስምዖ ቃል እቲ ናይ ምሽላም መደብ መቐጸልታ ናይቲ ንንውፋዓት ብምሽላም ኣብቶም ካልኦት ቅዱስ ቅንእን ምሕዳር ኣብ ኩላተን ኣብያተ ትምህርቲ ዝካየድ ምዃኑ ብምጥቃስ ንተራን ውህደትን መምህራንን ወለድን ሞጊሱም ኣብ ቦምበር ኮሚቴ ወለዲ ኣቶ ኣደም ስዒድ ድማ መስርሕ መምሃርን ምስትምሃርን ንሓደ ኣካል ጥራይ ዝግደፍ ስለ ዘይኮነ ንዝለዓለ ውጽኢት ካብኣቶም ዝሕተት ንምብርካዝ ዘሎ ድልውነት ኣረጋጊጾም ሓላፊ ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ማእከል መምህር በላይ ሃብተጋብር በወገኑ ኣብያተ ትምህርቲ መንእስያት ተምሃሮ ፍልጠት ብዝሰንቁለንን ብስነ ምግባር ዝኽስኮስለንን ትካላት ከም ምዃነን መጠን ኣብዚ መዳይ እዚ ዘይሕለት ጻዕርን ዘካይድ ማሕበረሰብ ቤት ትምህርቲ ደገፍ ወለዲ ከይፍልዮ ኣተሓሳሲቡ ኣብ ተሰነይ ጽሬት ከባቢ ብምሓዝ ተመሓላለፍቲ ሕማማት ንምክልኻል ሰራሕተኛታት ትካላት መንግስትን ሃገራውያን ማሕበራትን ብ30 ጥቅምቲ ኣብ ቀጽሪ ሆስፒታል ናይታ ከተማ ወፈራ ኣካይዶም ብዝነበረ ሰናይ ክራማ ዝሰፍሐ ክፋል ናይቲ ቀጽሪ ብፀሃያይ ተዓብሊሉ ንዝወሃብ ኣገልግሎት ዕንቅፋት ክኸውን ምጽንሑ ዝሓበረ ኣዋሃዲ ናይቲ ወፍሪ ጸሓፊ ህግደፍ ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ ዓብደል ሐሚድ እስማዒል በተሳትፎ ልዕሊ 500 ዓቕሚ ሰብ ከም ተኣልየ ሓቢሮም ካብ ሓሚምካ ሕክምና ተኸላኺልካ ጥዕና ስለ ዝምረጽ ነበርትን ኣብታ ከተማ ዝነጥፉ ኣካላት መንግስትን ናይ ስራሕ መሻርክትን ዘካየድዎ ወፈራታት ጽሬት ጽቡቕ ውጽኢት ይርከቦ ስለ ዘሎ ብዝሓየለ ቅጽል ምዃኑ እውን ገሊጾም ሓላፊ ምምሕዳርን ፊናንስን ሆስፒታል ተሰነይ ኣቶ ዮናስ ዮሃንስ ብግድዩ እቲ ወፈራ ኣካል ናይቲ ጥዕና ዜጋታት ንምምሓዝ ዝግበር ዘሎ ጻዕሪ ከም ዝኾነ ብምሕባር ሕብረተሰብ ብሓፈሻ መንእስያትን ሰራሕተኛታትን ድማ ብፍላይ ብሰብ ሞያ ጥዕና ንዝወሃቦም ምኽርን መምርሒታትን ብግቡእ ክኽተሉ ኣዘኻኺሮም
نرس كرجع عثمان كا تمحلالف تحمامات بزقلة لمجدي بصريت كتكلا قلهم كم زكال تقيسا صلاتي ببقوانو زودب وفراتات تريو تساعتن تملاسنا بحسانات كم زنا كيف ليتام أمنو زبات سنة حمام عصون كالوت بمنكستت أنتو زم محلالف حماماتن مكلغل أبا بايتن أنتو قرب حالو أبزغ إلى أبوتاتاتن وفرات صريت نمكيات كمون نسدرا سواتن تقوماتنا بعصيد نمحقاز مدب كم زلو وكيل إيرينا حبيروم كبران تعزبتنا سعبها قراو زيناتاتيهم كتتالكم كتقصلوا دقيمة بخبري اعدمكم كاند مغنيات من نواح كوينات يوكرين كم زغنت التوكس أمريكا يوكرين واقع لعلي 400 مليون دولار توسخ أسوار كتسدد لهم زو السنة تافليتا اتدقفا بشمة حادشحن حادميتن زي تراققا سب ألبو نفرتي 45 زمناوين تانكتات 4 درعاتن فتناتن جلابو 350 درعات مكاين كمون أم حداسا قدي مستوهابة صر أير ميسايلات كمزت تقالل منستر مكلهال أمريكا بنتاغون حبيروم انتخونا جنزي واتهدراو أسوار كاب مخزن سراويت أمريكا زي كونه كاب تكالات مفرو واتهدراو أسوارن تكنولوجين بملك شمة خمزركبي بنتاغون أفليت ظلام بزر ما منقست أمريكا نتبقى تساليز قبرو واتهدراو دقف زناو حزولو كوينات يوكرين أب مخعبات أتاويتات إنداستر أسوار هاقرو كوعولو جميرو خمزولو زنت سرمخانيوم مستو قداي كربز زلوم تنتن تزقلت زلوم هاجرات معراب نيوكرين زقورو زلوا جزيف وتهدراو دقف ميزان حيل نايتقينات بمقيار زمصو فايدة خمزيلة بنصارو نتقينات بمنواح سباوين واتاون قطباوان كساراتات كمز زايديو منقست روسيا بتدقاقامي كتنكر صنيحهم بريزيدنت ديمقراطية ريبابليك كونغو فيليكس تشيسكيدي قسقاس عطو قجل ام 23 نمبداه من اسيات هاقرو وفيات قجلتات بمصرات كعدكون ابقون حيلتات مكلقال دو كبلون تصويعهم تمالي 4 حدار بمقدو وقعويت مدبر تلفزيون هاقرو بزهاب مقلسي بريزيدنت فيليكس رواندا عقر تسقاتات هاقرو نمقحقواح هاكينا تنطف كمزلا بمقصاص نزي نمقبر كون مقبار دما أبي مبرغو وسرناسن حق ألبو زبان مقام تسرح كمزلا وقسم نتا أنصار ام 23 زكاة زلو عتقاو قجت بسلمامة ديبلوماسيا ومقدن مفتعو زتقايدة صعري زاقيت فرا خمزي ترخبو زحبره بريزيدنت تشيسكيدي نتقول عورارن مبداه مسواتنت كمزة حتى بمتكاس كلاتهم وقنات نزلهم في اللي وقيديلهم بتمردو كبلو تصويعهم منقست رواندا نزناي بريزيدنت تشيسكيدي مجلسي كاب حق زرحاق قبل نسيقولهم اتقو جلي ام 23 انصار سرايت منقست زكايدو اتقاو قجت ابز حلف وارح هاديو دحر مصناح كابز حلف صومن داقم كم تولعي زقلت زلم ديمقراطية ريبابليك كونغو بعقور صقاتات هابتام كوان تقنت بسنكي قداماوي متتاوز تنقو تخطاتا لعتقاو قجتن من قصاص عطقات قجلتاتن افويتا غتركب كم زي كالتي زحبر زحدش قجت زي بزفطرو تصتاو سقات أبز حلف سمون تراي لعلي 4000 نبرتي أوراجا سميناو كيفو عددا من مزبالن سدتن كم زقنو صبصبات حبرات هاجرات ينصروم منقست تشاينا أبرات بايتوس تفلالي هاجرات أوروبا حبرتن بسلستن 4 حدارا بدسيت تايوان زفتصمو عدت كونينو أفنيا منستر قدات وصاي تشاينا بزهاب مجلسي تعدت كابهال كذبا وركبات زحلف كم زي كونه بمتكاس دسيت تايوان من تصال طموح زلهم بوليتيكاوين حيلتات علامة نموقع مسجرمان حيلتات نزقورو زي قدوس كيدان زكال مخان خاقليصهم توم عدد زكايدو أبلات بايتو كاب بريطانيا يوكرين بلجيم جرمن ريبابليك تشيك كوزوفو هولندن بايتو أوروبان مخانم تقليصهم زم بوليتيكنياتات أوروبا بدسيت تايوان عدد زفتس مزلو قوني مرح منقست جرمن أولاف شولوز أب تشاينا زكايدو فالماي عدتو بمخانو نتي أمونغو تشاينان أوروبان كمعبل زد اللزم دنا بقالو تاخيص ألو 5 سق تن تهلو كونتات نايتو زبا يقلصم بزعبا زز تحتتا أفنيا منستر قدات وصاي تشاينا قنا هاقورن جرمنن استراتيجيوان مشاركتي مخانن يحبيروم تشاينا أدلا انتقوينو بالعلدسية تايوان حيل بمتقام لولاو النتاقة الرقاقص دحر كم زي تبليا كتتنكر صنيحام
ኣብ ኬንያ ተኸሲቱ ዘሎ ክሊማው ነውፅ ብዝጠንቁ ሓያል ድርቂ ልዕሊ 200 ሓራም ዝርከቦም ኣስታ 600 እንስሳታት ዘገዳም ከም ዝሞቱ ሚኒስትሩ ቱሪዝምን እንስሳ ዘገዳምን ትማሊ 4 ሕዳር ኣፍሊጦም። ሚኒስተር ፔኒና ማሎንዝ ኣብ ዝሃቡ መግለጺ በቲ ተኸሲቱ ዘሎ ደርቂ 205 ሓራምዝ 381 ኣድጊ በረኻ ከምኡውን ሓያሎ ካልኦት ሓደጋ ምጽናታን ጸላሊዎም ዘሎ ዓሌታት እንስሳታት ዘገዳም ከም ዝሞቱ ሓቢሩሎም። ነቲ ተኸሲቱ ዘሎ ሕፅረት መግብን ማይን ንምቅላል ከም ቀረብ መግቢ እንስሳ ዝኣመሰለ ስጉምቲ ክውሰድ ተጀሚሩ ከም ዘለኻ መንግስቲ ኬንያ ገሊጹ። በዚ ኣብ ውሽጢ 40 ዓመታት እቲ ዝኸፍአ ምዃኑ ዝግለጽ ዘሎ ሕፅረት ዝናብን ደርቅን ኣብ ኬንያ ልዕሊ 3 ሚልዮን ሰባት ንሓደጋ ጥሜት ተቓሊዖም ምህላዎም እዩ ዝሕበር ዘሎ። ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ጥራይ ዘይኮነ ኣብ ካልእ ከባቢታት ዓለም እውን ክሊማዊ ነውፅእ ዝጠንቁ ሓደጋታት ደርቂ እናዛየደ ይመጽእ ከም ዘሎ እዩ ዝግለጽ። መንግስቲ ኤኳዶር ጉጅለታት ገበርኛታት ዝፍጽሞ መጥቃዕትታት ብምሕያሉ ንምግትኡ ብዘውፅኦ ስትራቴጂ ኣብ ክልተ ኣውራጃታት ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋገን ሰዓታት እቶን ኣውጆም። መንግስቲ ኤኳዶር ኣብቲ ሃገር ዝንቀሳቐሱ ዕጡቋታት ጉጅለታት ኣብ ኣብያተ ማሕቡስ ዝፍጽሞ ስርሒታት ንምብዳህ ስጉምቲ ከም ዝወስድ ድሕሪ ምግላጹ እቶም ጉጅለታት መልሰ ግብሪ ከም ዝህብሉ ከጠንቅቑ ጸኒሖም። ፕሬዚደንት ኤኳዶር ጉዋሌርሞ ላሶ ኣብ ዝሓለፈ ዓመትን ኣብ ወርሒ ለካቲት ናይዚ ዓመትን ተመሳሳሊ ስጉምቲ ወሲዱ መንባሩ ዝሕብሩ ጸብጸባት ዝተረኽበ ዓወት ግን ስማዊ ምዃኑ የረድኡ። ኣብ ኤኳዶር ኣብ 2020 ዓመተ ምህረት ጥራይ ኣብ ኣብያተ ማእሰርቲ ብዝተወልዐ ግጭት ብውሕዱ 400 እስራት ከም ተቐትሉ ጸብጸባት ይሕብሩ። ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም ኣብ ሓደ ካብ ኣብያተ ማሕቡስ ናይቲ ሃገር ብዝተወልዐ ተመሳሳሊ ግጭት ልዕሊ 120 እስራት ከም ተቐትሉ ናይ ሽዑ ጸብጸባት ይጠቕሱ። ኤኳዶር ማእከል ናይቲ ናብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝግበር ዘይሕጋዊ ምስጋር ዕፀ ፋርስ ብሓፈሻ ዕፀ ፋርስ ኮካይን ድማ ብቐንዱ ኮይና ከም ዘላ እዩ ዝግለጽ። ክቡራትን ክቡራንን ሰዓት እዚ ዝተዳለወ ሓፈሻዊ ዜናዊ መሰናድኦ ንምዛሙ ቀንዲ ነጥብታት ክደግመልኩም። ዓመታዊ ፌስቲቫል ኤርትራውያን ነበርቲ ሪያድ ስዑድ ዓረብ ብልዑል ማዕርግ ተኻይዶም። ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣብ ትግባረ ወፍሪ ክታበት መንሽሮ ክሳድ ማህፀን ተዘትዮም። ኣብ ንኡስ ዞባታት ማይ ዓይንን በሪኽን ጉርሁ ስድራ ስዋኣት ብወፈራ ተዓጺዶም። ኣሜሪካ ዋጋ 400 ሚልዮን ዶላር ተወሳኺ ኣጽዋር ናብ ዩክሬን ክትልእኽ ወሲና። ፕሬዚደንት ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ጉጅለታት ውፍያት ዕጡቃት መንእስያት ክምስረታ ጸዊዑ። ቻይና ኣባላት ባይቶ ሃገራት ኣውሮፓን ኣውሮፓ ሕብረትን ኣብ ደሴት ታይዋን ንዝፈጸሙ ዑደት ኮኒና። مباركس كبراتن كبرانن تقاتلتنا نلومي قدام 5 ሕዳር ምሸት ዝተዳለወ ሓፈሻዊ ዜናዊ መሰናዶና ኣብዚ ተዛዚሙሎ